بسم اللہ الرحمن الرحیم۔ گلیں چاروکاں، مرچی ما واجہ سوالی جہانگیر کہ آئی تعلق چہ جسک تربت ءَ ایں، واجہ کرا اتکگ موجود ایں۔ اوست ءِ ٹیم مرچی اتکا واجہ ءِ سوبمندیں آپریشن ءِ مبارکبادی دیگا، آئی ءِ حال پرسی کنگا۔ واجہ سوالی 3 ماہ پیسر اوست ءِ نمائندہاں آئی گوشگ بوتگا کہ یک گریب و بے وسیں مئے یک براتے، یک واجہے جسک ءِ نندوکیں، پرائیویٹ اسپتالاں آئی ءَ 6 لکھ کلدار خرچہ علاج ءِ، آئی ءِ برین ٹیومر ءِ نادراہی علاج ءِ واستہ گوشتہ کہ آئی ءِ علاج 6 لکھ کلدار ءَ کنگ بیت۔ اوست ءِ ٹیم ءَ آئی ءِ لوگ ءَ شتہ، وزٹ کتہ، واجہ ءِ حال گپتہ، واجہ ءَ اے دلجمی داتہ کہ تئی علاج و آپریشن ءَ انشاءاللہ ما الم کنائینیں۔ الحمدللہ واجہ سوالی کہ برین ٹیومر ءِ نادراہی ءِ آماچ بوتہ، کراچی ءَ آورتہ، آئی ءِ سوبمندیں آپریشن و علاج چہ جناح اسپتال توکا کنگ بوتہ۔ اوست میڈیکل ٹیم ءَ آئی ءِ ہمراہداری کتہ اور اوست ءِ نیمگا چہ مالی کمک کنگ بوتہ، آئی ءَ ہون ءِ ضرورت بوتہ، ٹیسٹانی حوالہ اوست ءِ سپورٹ آئی ءَ گون بوتہ۔ مرچی الحمدللہ چہ شمئے ہمراہداریاں چہ، چہ شمئے کمکاں چہ مرچی مئے یک واجہیں براتے الحمدللہ آئی ءِ آپریشن کامیاب و سوبمند بوتہ۔ ما گوں شمارا دزبندی کنیں، مدام گوں اوست ءَ ہمے دروشم ءَ ہمراہداری بکنیں اور واجہ ءِ گپاں گوشداریں کہ واجہ مارا شمارا چی کلوہ میسج دیگ لوٹی۔ اچھا، ما ہمے ارادہ کتا پہ اوست والانی سرا کہ اوست والا پہ من کہنت، پہ من ارادہ کشنت کہ منی کمک ءَ کننت، کتگی۔ یعنی اے نہ کہ نہ کتگی، ما بگوشی کہ نہ کتا اوست والاں، لک منتوار بی اوست والانی کہ اوست والاں پہ ما بازیں شریں کارے کت۔ ما منت ءَ گریں اوست والانی، منی واجہ و پتن۔ سجہیناں چہ ساری وفا، وفا ءِ منت ءَ گریں، وفا ءِ منت ءَ چہ بعد اے واجہ ءِ منت ءَ گریں، واجہ ءِ نام ءِ منت ءَ گریں، درستانی منت ءَ گریں۔ من شمئے شکر گزاروں، الحمدللہ من شمئے شکر گزاروں۔ ہمیچو کہ چو دیما اگر کوشش منی واسطہ کت، ہمیچو دگہ کہ واسطہ کوشش بکنے گوں، آ تک بسمجھی کہ منی واسطہ وفا ءِ اوست والا پہ منی واسطہ کمک مدد کنگا۔ من تئی لک منت۔